مسلمانو، جݙاں بی بی علی اصغر دی تریہہ یاد ݙیوائی اے، چور بارش ہنجوں دی وسائی اے، مغرب تک تریہہ ختم تھی ڳئی اے۔ مغرب کوں ٻیٹھے، گھر والے آکھیس، بختیاں آلا، اتھیں روزہ ودھاویں ہک ثواب ہے۔ جے مدینے مسجد اچ ونڄ تے لوکیں دے رلے روزہ ونڄ ودھاویں will double ثواب ہے۔ آکھیں تاں روٹیاں پکا ݙیواں، پاݨی بݨا ݙیواں۔ آہدے ڈھڳ روٹیاں پکا ݙے، ڈھڳ پاݨی بݨا ݙے، میکوں نہ تریہہ ہے نہ بکھ ہے۔ میں آہداں ہک ہک لقمہ او مدنی دے عاشقیں کنوں کھویج ونڄے، متاں میݙے گناہیں والا مکالا دھویج ونڄے۔ مسلمانو، جلال الدین سیوطی فرمیندن، جݙاں اے پاݨی چا تے، روٹیاں چا تے ٹریے، اڄݨ در دے ٻاہروں اے، مولوی بڑا کوڑیل اے، کہیں آکھے سئیاں فلانا چور جیڑھا کݙہیں نماز تے نہیں آیا، اڄ اوہو روزہ رکھ تے پیا آندے۔ علم تھوڑا ہووے نا، ڳالھ ول گندی منہ کن نکلدی۔ اوں آکھے بھئی لعنتی کوں ایݙے نہیں آوݨا چاہیدا۔ وے میاں اپݨے جتے دا خیال کرے جو جیڑھا آندا پئے ایندی نیت ٹھیک کائنی۔ ٻڈھڑے سیاݨے ٻیٹھے ہن، آکھے نے مولویا کوڑیج نہ، وے توں جو کوڑیندا پئیں، توں اپݨی نبیڑ، تینوں ہور نلکی، توں گٹھڑی سنبھال، تینوں چور نلکی۔ لیکن مولوی کوڑیل اے، فرمائے نے ابال سبال تکبیر چا کھوائی اے۔ اوکوں لقمہ منہ اچ نہیں پنا، نماز چا شروع فرمائی اے۔ جلال الدین فرمیندن، ایہا آواز جو سݨی اس ول دھاڑ نکل ڳئی۔ آہدے ربا، میݙا کریم، میکوں نیک آوݨ نہیں ݙیندا، بریاں دے ونڄݨ دل نہیں کریندا۔ جے میݙی توبہ قبول ہووی، میݙا روزہ قبول ہووی، ول منت لا چا، میکوں اتھائیں موت ݙیوا چا۔ فرمائے نے رڑدا رڑدا جتیں کنوں جݙاں مسجد اچ ونڄ گردن سجدے جھکائی اے، نماز اچ روح علیین اچ پڄ ڳئی اے۔ جݙاں سلام ولائس لوکیں آکھے، وے مولویا ہیندے اتے کاوڑ پیا کریندا۔ آ وے کاوڑ کوں بھلا، ایندا جنازہ پڑھا۔ آکھے، وے اساں کوئی کچے فتوے رکھن؟ اڳے لعنتی سݙیم، ہݨ جنازہ پڑھاواں، میں نہیں پڑھیندا۔ جلال الدین فرمیندن، اوں جنازہ نہیں پڑھایا۔ چند بندے نماز جنازہ پڑھائی، وݙی نماز جنازہ ٻسی تھئی، لیکن سوہݨے محمد میکوں زیارت کر۔ فرمائے نے جلال الدین، ساݙے یار دا جنازہ تیݙے ذمے پئے لیندوں۔ یار کتنی گناہگار ہا، چور ہا۔ سرکار فرمائے ساݙا یار۔ فرمائے نے اوندا جنازہ توں ونڄ پڑھا۔ وے سئیاں کلہا ونڄاں؟ فرمائے نے کلہا کتھائیں، میں محمد ہی امدا پیاں، میݙا یار صدیق ہی امدا۔ ایمان نال آکھا۔ فرمائے نے میں عرض کیتم صدقے ونڄیں محبوبا، اتنی بدکار چور ہووے، سیاہ کار ہووے، توں محمد ہی ٹر آویں، تیݙا یار ہی ٹر آوے۔ فرمائے نے جلال الدین، جݙاں میݙی محبت اچ ایندی ہنج وہہ ڳئی ہے، بھاویں جے جیݙی کندھی ہئی گناہ آلی ساری ڈھہہ ڳئی ہے۔ یار ہک روزے دے اتے اتنی انعام ملے، تے ول توں ݙیکھیں ٻیٹھا جو او بھی کمی ہے، او بھی غلطی ہے، ہݨ روزے پیا رکھیندے۔ نہ نہ، تیں میں نہیں بخشݨا، او بخشݨ والا ݙاڈھا کریم ہے۔ اے سݨاوݨ دا مقصد ہا جو انشاءاللہ ہو سڳدے اڄ کنوں یا کل کنوں سوہݨا مہینہ اتھاں مہمان تھی ویسے، قسمت والے کوں ملسے۔ خود وی روزے رکھو تے روزے وی رکھواؤ وی سہی، کھلواؤ وی سہی۔ اللہ حضور دے صدقے تہاݙی تے میݙی حاضری قبول فرماوے۔